صدر آصف علی زرداری ءَ راج ءَ عید الفطر ءِ مراد بات داتگ۔ صدر ءَ گوشتگ کہ مروچیگیں روچ ءَ مارا قومی یکجہتی، آئینی بالادستی ءُ قانون ءِ پاسداری ءِ عزم ءِ تجدید کنگی۔ عید ءِ موہ ءَ مئے دل غزہ ءُ مشرق وسطی ءِ واستہ غمیگی۔ پاکستان ءِ مزن وزیر شہباز شریف ءَ عید الفطر ءِ موہ ءَ جتائیں عالمی رہشوناں گوں ٹیلی فونک رابطہ کتگ ءُ عید ءِ مراد بات پیش کتگ۔ آئی ءَ طارق رحمان ءَ چہ تران کنان ءَ بنگلہ دیش ءِ مہلوک ءِ واستہ نیکیں واہش درشان کتگ۔ دوئیں ملکانی تاریخ ءُ برادرانہ سیادی ءَ گیش مضبوط جوڑ کنگ ءِ عزم کتگ۔ صدر استحکام پاکستان پارٹی ءُ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ عید الفطر ءِ موہ ءَ تیوگیں راج ءَ مراد بات دیان ءَ اسلام ءِ سربلندی ءِ واستہ ہاسیں دعا کتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ امت مسلمہ ءِ نام ءَ کلوہ ءَ گوشتگ کہ عید الفطر ءَ وتی کش ءُ گور ءَ مستحق مردماں ہم شریک وتی وشیاں ہوار بکنیں۔ سی ٹی ڈی ءُ حساس ادارہ ءِ مشترکہ کاروائی ءَ مبینہ وڑا ریلوے ٹریک ءَ نشانگ جوڑ کنوکیں کالعدم تنظیم ءِ مبینہ پنچ ناشرکار دزگیر۔ سکھر ءِ دمگ کندھار ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چار برات کوش کنگ بوتگ، جبکہ پنچمی برات ٹپی۔ پولیس ءِ ردا ملزم ءُ مقتولین یک دگری ءِ سیاد اَنت۔ ویل ءَ پد ملزمان تتکگ اَنت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، عید ءِ موہ ءَ ناشرکاری ہلاپ جنگ ءَ شہید بیوکانی کہول ءَ یات بکنیں۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، شہدائے عظیم قربانی ملک ءِ دفاع ءِ مضبوط بنیاد اَنت۔ امت مسلمہ اے وہد ءَ آزمائش ءَ چہ گوزگ ءَ اِنت۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، پاکستان اسلام ءِ نام ءِ سرا جوڑ بوتگ، درستاں چہ پیش پاکستان ءِ فکر کنگ لوٹی۔ طلال چوہدری ءَ عید ءِ موہ ءَ مراد بات دیان ءَ گوشتگ کہ پاکستان ءَ مسلم امہ ءِ واستہ ہمیشہ کردار ادا کتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ نوں لگی کہ امریکہ وتی جارحیت ہلاس کنگ ءِ واستہ تیار اِنت۔ جاپانی میڈیا ءَ انٹرویو دیان ءَ آئی ءَ گوشتگ کہ امریکہ ءُ اسرائیل ءَ گوں جنگ ءِ ہلاسی ءِ واستہ ایوک ءَ جنگ بندی کافی نہ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ اے مئے جنگ نہ اِنت، اے جنگ مئے سرا موشگ بوتگ۔ تیوگیں ملک ءَ عید الفطر مذہبی جوش ءُ جذبہ گوں عقیدت ءَ برجم دارگ بوگ ءَ اِنت۔ نماز عید ءِ مزنیں اجتماع بیتگ کہ اودا ملک ءُ راج ءِ سلامتی ءُ وشحالی ءِ واستہ ہاسیں دعا کنگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ عید الفطر ءِ موہ ءَ بلوچستان، پاکستان ءُ عالم اسلام مسلماناں دلی مبارکبات پیش کتگ۔ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ، عید ءِ روچ ءَ مارا بھائی چارہ، رواداری ءُ ضرورت مندانی خیال ایر کنگ ءِ درس داں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ عید الفطر ءِ نماز میر غلام قادر اسپورٹس کمپلیکس ڈیرہ بگٹی ءَ ادا کتگ۔ نماز ءُ خطبہ ءَ پد صوبہ، ملک ءُ راج ءِ سلامتی ءِ واستہ ہاسیں دعا کتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان شہریاں گوں عید ملتگ ءُ مبارکباد ءِ تبادلہ کتگ۔ کراچی ءَ مروچی سہب ءَ مغربی گواتانی ہمراہی ءَ ترندیں ہور بوتگ، چرشی سبب ءَ عید ءِ سہب ءَ شہریاں جیڑہانی دیمپانی کنگ کپتگ۔ ہور ءِ سبب مسیت ءُ عیدگاہ ءِ نیمگ ءَ آپ جم بیتگ اَنت۔ شہریاں نماز عید ءِ واستہ بازیں جیڑہانی دیمپانی بوتگ۔ کوئٹہ ءَ عید الفطر ءِ موہ ءَ نماز عید ءِ اجتماع پرامن ءُ منظم انداز ءَ بوتگ اَنت۔ شہر ءَ 200 چہ گیش مسیت ءُ امام بارگاہ شہریاں مزنیں کچ ءَ نماز ادا کتگ۔ کمیں ہور ءِ سبب پچیں میدان ءَ نماز ممکن نہ بیتگ، چرشی ءَ بازیں شہریاں مسیت ءَ نماز وانتگ۔ ضلع جعفر آباد ءَ عید عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بیگ ءَ ایں۔ ضلع ءِ 32 دمگاں نماز عید ادا کنگ بیتا، آہاں چہ 10 عیدگاہ ءُ پچیں میدان جبکہ 22 مسیت ہواراں۔ امن ءُ امان ءِ قیام ءِ واستہ 220 پولیس اہلکار ءُ افسران تعینات ہم کنگ بیتگ۔ ہمے وڑا نصیر آباد شہر ڈیرہ مراد جمالی ءَ عید الفطر مذہبی جوش ءُ جذبہ گوں برجم دارگ بیگ ءَ ایں۔ عید ءِ موہ ءَ چک کماش ءُ شہریانی مزنیں کچے عیدگاہ ءُ مسیت ءَ نماز وانتگ۔ نماز ءَ پد شہریاں یک دگراں عید مراد پیش کتگ ءُ بھائی چارہ، محبت ءُ اخوت ءَ گوں جذبات درشان کتگاں۔ خضدار ءَ عید ءِ موہ ءَ افسوسناک ویل پیش اتکا، تیرگواری ءِ آسرا رئیس صادق گزگی سک ٹپی بوتا، ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بیتگ۔